اسبيهان وحلو هاي ده شغاله هالدوله دو يديني اللي كله يوتيوب كات كبارنا او امركي لا لا شغالي سينا يي دفعات دي لبعض الشقاقرة او هاي تضاب قولي لحي صدون قف وشقاقرة هذا وحالا شغالي تضاب قولي كوبية طبان قف وحالا لقاقة دبادر شان قف وصوحب صامي لبعطان كهالكا كمقاني هالكا مره وحالا نسوي تشيدينينا ونو امن سنة وحاق قولي شقالها هلقن ككوشرة ايه هولقرين تهايستا اينا ياشان بريوريتي كوواد او آن لقادنين ليساس لغا سوق روي سوقا او اي كيرين مسوري حقيها اريمها بلشادة حسبقا معارض كاهي وطني محمد صديق دميها ياكا هادلي عدالة درهو شيغي اني كتشرتو وزاردها عفمات كاهي السومالي لان سيدو كلانا وحو سيقودوغا هادلي شقالها كاهول قلا السومالي لان محمد صديق دميه او اريمها سي كسابسان شقالها كاهادلي وحو يري اللهم كن يلا بيلا باتن misaniyadan dhicideeda ay bishu ka hadlay iyo tii hore 2020 ba waxa ku jirtay miisaaniyada 2 bilyan oo Soomaaliland shilin ah oo loogu talagalay in shaqaalaha gunnada ku shaqeeya ama hawlgelinta haysta ee jooga isbitaalada ee wasaaradda caafimaadka lagaga dhigo shaqaale dawladeed muddada miisaaniyadu aan saxsanayn ayimka sanad ku dhamaanayo wax shaqaale ah oo la qoray ama la qaatay ama laga dhigay shaqaalo barminana oo laga saaray tambareerigi ma jiraan xisbiyahan waxaan xaq u hayna oo jira liisas isbaal socda oo ay kala qor wasaarad iyo kan iyo meelo kale oo ah dadkii aan xaq u lahayn ama dadkii هاو القرين تكو تري إيش غير أي مدد ده أنا هاي عسبتال هذا سومال لا واحد توقع شقالة كنا فرصة ميجي شغير أي قاركو طبعاً سنة شان يو طبعاً سنة سديت سنة سقال سنة مدد ده إيش غير أيين كل شغير أي قلنا هؤلاء أو أنا كو ترين شقالة هالدولة واحد نسوي شيء دينينا ونو من سنة وحق ولا شقالها halganka ku jira ee hawlgelinta haysta inay yeeshaan priority ga koowaad oo aan la qaadanin liisas laga soo qoray suuqa oo ay keenay masuuliyiin koobiyo sadexda sanado Soomaaliya waxa ka jirta cadaalad darada ugu weyn ee shaqaale dawladeed lagu qaato qof hal maali uu sir soo kixiyay oo inta bayroolka galo agaasimo waaxeed noqday jira iyo qof shan iyo toban sanadood shaqaale suuga ah macnaha ay ku kala duwan yihiin waxa weeyaan midna waxa uu adeegaya shaarka masuulka midna waxa ka heelinaya xeerarkii dastuurka iyo qawaaniintii xaq asiin lahaa xeerka shaqaalaha dawladda qodobka 27aad wuxuu si cad u sheegayaa in shaqaalaha cusub ee la qaadanayo itaxaan laga qaado la xayeysiiyo la shaaciyo ummadda loo bandhigo waliba guddida inta guddida hay'adda shaqaaluhu aan u aragnaa caqabad iyo cadaalad darro weyn shaqaalaha lagu ataajireeyay hay'adaha ee qaarkood qaataan $1,000 iyo wixii ka badan hay'adaha wada shaqeynta wasaaradaha iyo laamaha dawladdu ka dhaxeeya fursad cid xaq u leh lama siiyo waxa la siiyaa cid suuqa joogta iyo cid wasaaradda kale laga soo hirgistay waxaan qofkaasi ku tagaa booska rabitaanka iyo jacaylka iyo ogolaanshaha wasiirka agaasimaha iyo mas-uulka waana caado iyo dhaqan dowladnimadana aan qiyamkeeda ku wanaagsanayn moralka shaqaalaha iyo in la helo shaqaalaha effective oo wax qaban karana aan dhalinayn waana sababta meel kasta ay fadhiid u noqotay inaan ciddii ku habboonayd ee waaxda shaqada qaban lahayd aan la qaado waxa iyaduna aad iyo aad murugo weyn iyo u leh warwarkeeda waxaynu maqalaa
بل كستا يستند كستي مركز تبع شغالة دولة دول العاش حمري هبكي دونها اللهم يدولي باي أبداً تهاي عدالة دهرو عد العاش حمري أنا هاي تهاي عد لو تهمي معارك محافظ كا قبض فرصة مية أما حير كتشبيه السياسة ده كم الماء وضلعة هل كقف معارك كاي ويهي يسيقو قف ليري هاي تألفت كيدا ورغدا عاش حمرين تهيلي قويريو ما أرقنا هذا ورقد كلا إيش قالها سب بوسكا لقوا بدل يلا لقوا قاتل أما لقوا حيسي ومد فرصة دلوا لقوا بندق وسيركم بابوحس وحين لقوا عصب شقالها بوسكا أما درجوين وح قيبين لا يدايم تسألان قف شقال أي أول ليريا الله قيب سنة يلا قد جي بي يسي وأنا كان عصب يد لفت يد أو حليا ذن سكرناي حسبيهان وحلو هيدا شغاله الدولة ويديني اللي كله يوتيوب كات كبارنا ووسي أمريكي لا لشغاله سينا يجي دفع عدي لبعض الشقق قرن أو هاي تداب قولي لحي صدق قف وشقق قرن هذا وحلا شغاله تداب قولي كوبية طبعاً قف وحلا لقى قد بدر الشن قف وصاحب صام لبعضن كهل كه كم قني هل كم مره بوسسكا عيد بوحسين شيدك الله مري عيد الله قرده جاي يهال كاي كبحة أيان ويدنا ويديني كبر جبدي وحنا سويت شيء دينينا شغالها عافمات كدل في سومال الله أكو شغية ظروف تعرض لقي أبو عسبيتال كهرجي سهل هاد شو قال لحد بقوله كنا قلنا ذا قاطع أي ولي بالله بضب بس يقاركوت راع حافظها كبيرة تبانك السندوت سجى يجي مر أولنا قرن كوب فرصته هلان إن بير أورك جلان كواسا حق له وحقوق له وله إن لو قدره ميسانية دان رعيسا اللي بدأ بليين السوء مالا شيني كي كجلتا إن لغا شقالي السيو وسير عيد كستور شقادة على الوحر حسو سنينة ليساسك استطافية إيها يد قاريا كوي حقا ورهاما ها يد شقالها وحامو يدن حسو سنينة كتاب باي مرين واي دارتين مالي وين أيا فقاري لهي كوي الدينية شقالها وحلوغو كلا إحضاي ربيل أحمد ديرية تلفزيون CBA مقالة دهر قيسا واو أسبوع كيسو في عيسى حيو أوكيش يا سماع ما شاء الله سيح معاك كوش بصري واحد كوش بتحيل مفرم طبان دولار بات كوش بان كرتا شن بات كوش بان كرتا شن يتون بات كوش بان كرتا لبات هم بات كوش بان كرتا